حکمت سے لڑائی یا بالحق مانی د اظہار د حق د پارا چاہے جہاد دے د جنگ پنیت راویز دے یقیناً یو ڈلو آدم و منانو چاہی بدگن داراوتن جہاد فی نفسی بد نہ گن لیکن داراوتن بے اسباب و چس اسباب مشترے نبی قوت پنگا کی مشترے سرنگ منگا جہاد لگو دے تو کرائیت تو گئی ہوئی تو گناہ نہیں صحابہ جنگ تو گناہ نہیں ہوئی بھائی بنے بوجھو یجادلونک فی الحق بعد ما تبین یجادلون جدال دانے چی جگڑے نبی سرک کرے دا جدال کل نفس بحث تو یہ خبر ہے برغول حق نمراد دے قتال دی بات کو تاثرہ پا باہر دا جنگ کے پستائن چخص کارشو نبی ہوئی چی جنگ لگو بدر تزو گویا کی دی بہت بلے کے دل مکتا خاندانے چی دی قتل داسی اور روبو دیتا طبعی روبو ابتدائی وقت ہوتا وردار صحابو بدینا دارائی صفت تے ابتدائی جنگ میں دمر جنگ میں پر زربان بوجھ جدائی دمر جنگ میں لکا سڑے چھ مرگ تبوزے ہوگوری لیکن دری باوجود رستوشی دی نا چھ ندر رستوشی خدا صفت تے مت ہے اگئی صرف دے پارویلو یا رسول اللہ حتی نستعد لہن تاہبا تلگ انتظار کچھم تیارے ولوکم گا اسباب تیار کم نور سے خبر نو نور بات نو بات پڑے کیوں حاصل دارے دی نقفتا لیکن تق دیر آئیس تی دیو جنوں اس بچائے اختیار نشترے بغا نعمتنوں کے بل اللہ پرے زیدکم اللہ احتطائے فتین انہا لکم اللہ اخبر نبی تخوبوں کو جو ڈلی دی دے کہ کافرانو یو پس تاسو دا تاسو گٹھلے دا دو ڈلے سنگوے یو ڈلوا دا ابو سفیان شام تتلو تجارت دا دا مدینے پلار ساحل پلار بین روان کر بل اللہ فنو بل ابو جہل و سرد مرزر و آغل و بدر کا تیار دا جنگ پارا اللہ خوب خودلو لیکن تائین پکناو کرے شکمر ڈل استاسو کلچ اللہ تعالی صلی اللہ علیہ وسلم دیو دور ڈلو چتاب استاسو دا پا رہی ہوں استاسو دا بالکل ول استاسو شوا فتم تے حاصل اکڑا غنیمتم تے حاصل کر خلقم تنوجل باقی چی صفاتو سمود پست مسلمانانم شل وانہا لکم شکن فتاسو دا غفتل ہے چی غیر دا خاون دا وصلو رشی استاسو دا پا رہا ہوں شوکت ویلی کی تیزیتا شوق ازغی تو تیرے جاتا مراد دا شوکت ندے مقام کی وصلی اگر طائفہ چاہے سر وصلی نشتا مانے ابو سفیان وغیرہ تاسو دا وقت چی درد زمان پاسانا بانے اصل شی دا انسانی اور طبعی تقاضا لگا وَيُرِيدُ اللَّهُ يُحِقَّ الْحَقَّ بِكَلِمَاتِهِمْ فاللہ غاری چونچہ تی حق لرب کلمات اقبلهم حق واسم حق دن یحق سمانا احقاق الحق لکھی گی اعلاء الحق تثبیت الحق اللہ حق چتی مضبوطی پسر مضبوطی پخپل کلمات سرام کلمات دا اللہ نے مراتے کسرے اوامر دا جہاد دی قرطبی ہوئی ہے دا جہاد دا حکم اللہ والے کئی حق جب کی کنا اب کافرانو ضرور دی دا مکی والا دا ابو جان دا کافرانو جڑے دا پیرانو کنا پیران جڑی دا استل ہوئے پیر میرو اللہ کنا سانگے وے پخبر بروزی لیحق الحق ویبتل الباطل ولو کرہ المجرمون دا لیحق دوبارہ ننے دا اقتال کر اس متعلق آگا کو جہاد والے کے خود دید پارا چھ حق غالب شی پا کلمات جڑے دا کافرانو پریشی جڑے دا کافرانو والے پری کئی دید پارا چھ خارکی حق لرام
اور دیر پارا اور دید پارا چروان کے اللہ باطل اگر سے بدگنی مجرمان دار کافر جڑے دل پرے کی چ حق کارشی مخلوق تھا ادب باطل دروغ کارشی مخلوق کا چدا دروغ جن نے مجرمان مانے دا تمیز بد لگی لیکن اللہ تعالیٰ بانے نے بد استغیثون ربکم دابل علت اس سر راضی کا حدیث کے راضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر غسل ورخ مکنا سے ابو بکر زران اور سریں دعا گانے قاری چ اللہم ان تخلق ذل ساولم توبدا ابدا یا اللہ دا لگ جماعت تے استا موحدین جماعت تے تدریس ہو دے اللہ کتانو قدات ددی امداد نہ کہ کنا دا مرشی نستاب توحید نو سو کوان لی پر دنیا بل خصوص موحد نہ پر دنیا خزرم کرتا نو خدا کسان کر حضرت ابو بکر ہوتے بس بس یا رسول اللہ اور ایک ہی اللہ طرف مدد را گئے اللہ تستغیثون ربکم کل سے تاسو مدد دربنا غوختهم تستغیثون معنی طلب الغوث من اللہ غوث خداینا غوختل غواړي غوث سره مدد فریاد رسی دا مصدر ہوگا دا دومره ناشنا دیرانے اور باندل غوث نم کے خود زید نادن قبیلے کی مبالغہ رہا اور یوم کے غوث نہ کنا غوث اعظم نہ خدا باس روی نعوذ باللہ یا بار غوث نہیں اصل نہ خبرم حسینی وغیرہ مثال پیش کی اصولیان فقط اتاک الغوث یہ خدا ہے تاؤ سال کے ساتھ تو اتاک زیدن آیا تھا خبر بیان نہ پوئے گیا توحید کو دماغ تو کتکول ہوا ہے نا مشتبہ الفاظ لے فقط اتاک الغوث ہوئی خیر آلتا غوث کرے فریاد رسید خدا دے طرف ہنگا تو مشرک نہ ہوئی مانے دغا رکھا اس تستغیثون ربکم دربنا تاسو مدد کو یا اللہ مدد کی اللہ کا دعا تاسو قبول کرا چیز تاسو مدد کو پس در ملائکو سرائی چی اول پسی برازی مردفین سمانا ڈلے ڈلے برازی فوجن بعد فوجن بخاری دامان علی کی مخی تیرشو علی عمران کی وہاں تیرو درے ذرا تینجو ذرا وعدے حسب ضرورت دائق بالکل نازل کری دی ذکر دے کہ اس میں فائل ہوئے مومد دو کم بسوس دار در روانی اصل چلے مقام کے دخل کو عقیدوں کی فرق رائش چاہے آپ سے ملائکی بمدد کی جنگ اسباب بانے ببس خاص اعتمادی اللہ اینا عقیدہ لکت آتا نہیں گرزول اللہ علیہ گندم ملائکو مگر صرف خوشحالی تو ظاہر ادیر پارا چیزوں استاذ فک لگشین جو سڑی طبیعت تو ظاہر کے خوشحالی دے تب بشرا ہوئی زریم کلکی چمرگری مشتا داغ نصرت دا پارا نہیں ومن نصر ندا غلبہ مگر زخاص اللہ طرف نام مخی تیرشو دا نصر مانی غلبہ گوئے صرف اللہ ورگئی یقیناً اللہ دے زورا اور حکمت نوالے غلبہ دکور تیسرے زورا اور کلک ان سکری نہیں پڑے کہ بے حکمت دکھا ایز جو غشیکم الناس دا بل اللہ کے پلس دے زراؤنی صحابہ کرام باندھے میدان بدر کے پریشان کیا حال ہوگا بولے ہو دی جکم طرف سے جائشگی دارنگے آگا طرف تو بم نہیں پیپر کے فائدے خوف ہم دے مرگریم کم دی کافران چکم طرف تو خواہ بم شترے آخوا خمٹ ہوا شیطان و سسے چولے چمڑا کا حق ہے استاد سے بد حال تو ہو رہا ہے اللہ رسول علاج کو انتظام ہو لوگ خدا قانون تابع خدے کو کر بھیا رہتے نا سنگ لڑے کرا کل چرا وسط پتا سمانے پر کالی دپار امن بخبل طرف نہ خوب راوت تاسو پسرونوں کی امانتم منو امانتن مانتما کرو سبب یہ اور سڑے نہیں ری خان اب تامنتن ہوئی
اچھا سبب لري شي نو بیا خو امن ورته وي دلته یې سبب شته صحابه نه یری ناس په خدای راو سماته د په jihad کې ګره اراني دانه چې تاسو د قران کې دیغه چې دا خدای رحم دې دا خو یو سوتل شیطان بیا چې دم دې شي دلته چې جنگ خو نه چې امن تامن وي ښا اور علیگی اللہ تعالیٰ پتا سو را لے گل را لے گا اللہ پتا سو دا اسمان دو طرف نوبو مانے باران را لے گا لیو طاہرکم بی دید پارا چتا سو پریو بو سر پا گئی اللہ کی ستا سناو سوسے دا شیطان اقلقوال راولی ستا سو پزرون و مضبوط شی پسبب دے سرا قدمونا دائے پر سبب سرا قدمونا کلک شیخا اغاز باری لگے کلک بارانوں کو اللہ دے پارا جاؤ دسونا پائے بانے کئی وہ بجمع شو دا شیطانوں سوسین دم ین لارے اور اس دا شیطان زونم پائے سرا کلک شو لے اربتا لا قلوبکم ازونے چے کلک شی نسوڑی ختیم کلکی یو سب بے تر بھی زمیر دے ربط تراجے کر مصدر تا اور کله چې زړه د لکلک نو پیم د لکلک کړي دا ټول کارونه الله کړی دي نو غنیمت ټول جګړه کوي الله احسان منه کا اذ یوحی ربک الی الملائکۃ انی معکم لا بللت وحی پرستارب ملائکو تان زستاسم مرگرین کلک ہے پا قتال سرا مومنان لرام اللہ ملائکو تویلو زی ورش شاب ہے انی معاکم زستاس مرگرے ملائکم دخدے مرگر جاتا محتاج دی لیکن تاریخ دائجت نشتے چی انی مع المومنین فصبت اللہ جنامنو کے اعتراض کلکول خود خدای طرف رکی ثبتو تصبت ہم ملائک نشی پیدا کولے دیتا اسباب یثبتو بالقتال ما کلک کے دری من گرچا کی جنگ کوائیں دا مانا ویمانا ثبتون مراد بشیرو زیر اور کہ مومنان تد امداد دا زیر اور کا کنشی سولو کی زرد ہے چمدو پزرونو دکاسرانو کے روب یہ رب کراشی ہاں وہ ہے تاسو دری سٹون دپاسا ہے ددینا ہر بن بن فوق اللہ ناکے یوق فوق پر مانا باندھ دے دا سٹ نے اوچت وہ ہے دا کپرے دا کت دغس ہے والا ہے کپر والا کپر دا سٹ نے اوچت ہی کر چاہے نہیں فوق لفظ زائدی سٹ بانے والا علل بنان سے تو لکھی اصل کی بندون گوت تو مراد کلا نفس صابی گوتے گوتے والا کٹ گئے سٹو ملا ہوا ہے چپا ساتھ مردار شی والا پرے گئے چل چرت جہاد نہ تھی پلار کی چر پلاس کی وجہ چرت سورہ نرالی ٹوپت نرالی ذالک بینہم شاق اللہ و رسولہ داوری جدیدہ سزا رہا دا پدیو جو سخت سزا رہا شدید اللہ دا رسول نہ شقاق خلاف کرے رہے ہیں دمر شقاق کہو چیزان لے جدا ڈلے جوڑے کری مشرک و مبتدی چی کر مشاق اللہ و رسول مشاق کوئی دیتا چی پہ جدا شق کیوں دری دے دا خدا دا رسول نہ خلاف بل ڈلے کیوں لاڑ رہے دمر سخت مخالف نسوک چدا اللہ دا رسول نہ خلاف ڈلے کیوں دری یقیناً اللہ تعالیٰ نے سخت عذاب ورکوں گے ومن شاقق اللہ ورسولہ سوک چدا اللہ دا رسول مشاقت کی دا مخالفت کی دا مخالفی ڈلے کیوں دری مشاق دیکھا آیت لکھی مشاق دارنگ صورت حشر کی راضی
مشاقت اللہ و رسول جی کئی اگر یہودیانو کرے او بنو نذیرو دائی پہ حال کے ذکر کرے سلورم آیات ذالک بینہم شاق اللہ و رسولہ ومن یشاق اللہ فإن اللہ شدید العقاب. گورا یہ چلے بکی حکمت تو گورا اب تو یہ ومن یشاق اللہ فک کیوں نہ کرتا اب فک کے ادغام کی اور ہے اب تیرے کی فک کے ادغام میں ومن یشاق جائز خدا رہی کیا سرد تقیہ اب تو بنو نذیر کی کتابیان دے سخت کافرانی تیسرا فک کے ادغام نہ بتا رہا ہوں فک کے ادغام کے سڑے سستی کی لگو بڑا نرمی ابدل تقام کافران نے نزدہ دائی لہجہ بدل کرا ذالکم فذوقوا دا عذاب کو فستاسو سکے پر دنیا پھر دنیا ذالکم فذوقوا دنیا کی ہو سکے دا عذاب وان للکافرین جب تک وہ یا پماند معارے سرد دینا چی کافران لرا عذاب دور مشترین عذاب دنیا بانے عذاب دور نخلاصین یا پکی وعلم مقدر کر پوش جن للکافرین عذاب النار. یا ایھا الذین آمنوا اذا لقیتم الذین کفروا جوڑ کے کار تھا صفات در کی راوستل گورا جنم کوئے پمادنوں کے اصلاح کوئے زان کی دغت سے خیست صفات پیدا کریں دا کم کارون چشی بدل کی سکار چشی را ٹول دا خدای دا طرف نہ گنائیں نورائشو سے وہ قانون ہو رہا چاہے اندر پار بھی پکار چیخا یا ایھا الذین آمنوا اذا لقیتم الذین کفروا زحفا فلا تولوہم الادبار داول قانون قتال دے دا پا میدان جنگ کی دا قوانین دی خواہ دا میدان نمک کے مخ کسی ہو پسور بقرہ عمران کی تیرشوی دی اے ایمان والوں سلامت کی صفات پتا سکی کر تا استوائم چکل مقامق سے کافران سرگاؤں گردوائی تشاگانیم کچائی تو غزل شاہ پتے غزبانیم نرسوئی فقط باب غضب من اللہ اختش دخدے پغضب و زیب جہنمی و بد زیر وردلوم فائلہ متحرفا لقتال نو متحیزا اللہ سیام لیکن کہ ہنر کی بھی جنگ دپارا یا پنیا سریخ پلی ڈلیتا اسی بس شاکین اور تک ورے یو شاکول خدای چی تو ہنر جوڑے چی شارکڑا چی دا سریرا پسرانی دیراشی نو واپس پتش گزارو کم کر دیتا حرفت ہوئی ہنر کولش خیر دے یا تو چرتے آواز پادشے اور ڈل دیا غلے کرام اخپلی ڈل نظام رسے صرف دم مضبوط والی دا پارام نن تیخت پنیت خواہ صحابہ کرامی جنگ کی تلو لگنو واپس رالو اور کورونو کی پت ناستو چی بس منگا خو خلاق شو تباشو اویل نحن الفرارون منگا تیخ تکڑی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا بلنتم العقارون المتحیزون الى فیتن تاسو تخفیدی لی نے تاسو فئیت تراغی لیے پدی نیت راغی لیے ویاو ٹھیک دا زعفن تی زعف اصل کی وجہ جیش الدہم زعف اصل کی وجہ دنو قلیلا قلیلا کہ پر دم دم سڑے نزدیکی کی تولن کئی لیکن بچے چھ خرپو سکے پر دم دم زیخان صاف اصل کے دیتا ہوئی دا چنائی دا گن لخ کرنا الذین کفروا زحفا یا دے چپے احتمالو یا حالو دا کفرون دا کافران چھ کلک گنی مانی لخ کری نو کل سے مقامق سے دا کافران دا لخ کر سران دا مطلب رہو دا جنگ لخ کر جی یا زحفا تاو سر خطاب اے ایمان والو کل سے تاسو لخ کریں گن یو دا کافران سر مقامق سے شاگانی بہت انہ گردوائیں اول اسلام کے شجاعت ادب دے نفیر جبن بزدلی دان نلرے کام بادرے میدان کی بہادر اظہار ہو کر شجاعت شاری سے کوئی نہیں جب تک ورے فلم تقتلوهم ولكن اللہ قتلهم
دا بیا علت تے فعل په معنا د علت ته د اذ او دې قانون سره متعلق دی. تا په مولې شام ګرځوا بدر کې نو ګرځولې کنه خدای سره مدد وکړه کنه. فلم تقتلوم ندی وجلی تاثر کافر لیکن دل او اللہ وجلیم تاسو ندی وجلی دا خدای وجل تاسو څنګه ندی وجلی ولی دی تور باندې نه والسه ولكن الله قتلهم ددی یو مطلب خدا ندی وجلی تاسو دی لران ندی وجلیم بغیر آمار دا اللہ نے، لیکن اللہ حکم کو دلی پا قتل نو تاسو وجل اللہ وجل دی لرا تاسو پا اللہ سے وجل تا بغیر دا خدای حکم نہ ہونے وجل بعض علم تقتلیم زکر سے ملائک وجلو تاسو نے وجلی ملائک وجلی دا ملائک وجل اللہ تمنصوب چھ لیکن اللہ قتل لیکن اللہ دی لرا قتل کرن جہادی اس بات کو بل جہاد قتل تاسو پدی ددی حقیقتا نے کرے اللہ تعالی ددی قتل کرے حقیقتا تاسو قتل کرے صرف ظاہرا بل وما رمیت اذ رمیت ولکن اللہ رمى دلتا اعتراض دیکھو رمی مخی نفی کرے دا اذ رمیت تک والا ثابت کرے دا تا سنگ چل دے چی او فعل یوزل ثابت کے بے نفی کی اور بے اللہ تزان تا نسبت کی نا یو دا فعل ابتدائی یو دا فعل انتہائی پائی کہ سر مرتب کو لی یو بندن نفی کی اور بل ثابت ہی والا ما رمیت الکفارا فی آیونیم اذ رمیت اللہ جاران یدکان اصل کی داو تانری وشتلی کافران در پستروم کل چتا گزار کا کانی دلاس پنام لیکن اللہ تعالی رما داغی سترگل و رسول نبی کو پلاس کی راغس کی کانی اور وشتلی دی دا اللہ پو کمانی چی کافران طرف تے اولا وشتل خود نبی پہ اختیار کی اوٹی گرا لیکن دا کافران سترگی تا غشگی رسیدل دا دا نبی اختیار نو وما رمیتا دا رسول تانی کری دا اللہ تعالی کری کم فیصل معجزی کر اگر اللہ دا نبی نے نفی کی ہمارا میں تھا اس کا اختیار نہیں داول اللہ قتل کرل داول اللہ تعالیٰ پسترگو سترگو کی وشتل دریم مکی معطوف لے عزف دے ہاں یو خدارے سے لیعرف المومنین نعمتهم مومنان دا خدا نعمت پی جنی بد دیر پارا چی ابلی المومنین منو بلان حسنا یادا چکر مخی اللہ قتل کر اللہ وشتل ولی لیہلکہم چاہی ہلاک کی اور انعام ورکی مومنان تقبل طرف نے انعام خیستان یقیناً اللہ سوری پار سپوئے رہے پر ایک دائی تبائی ادھا مومنان انعام و خوشحالی مقصد ہو نئے مومنان اولی پان پال کی جگہ رکھوئے ذالکم بیا ذالکم نے فذوقو مختر شو ذالکم من دا قضا کو اسکے بدنیا اپوش یقیناً اللہ تعالیٰ کمزوری کئی اور تدبیرنا چل ود کافرانو دا کافر جو چل ولی سے بندو بچی ٹولو لخ کمزوری کئی کریں تستفتحو وقد جاکم الفتح ان تستفتحو عام مفسرین ہوئی داد کفار مکہ سر مخاطبہ قریشو کلچ و تلکول کنا بدرتا نو دا کعبے غلافی انیوخا اور دا خدا نے فتح غفتا ابو جال کو کہلو اللہم منصور احب الفئتین یا اللہ آغا چاہ سر مدد کی چپری فول دلو کی تاتا محبوبین آغا سر مدد کی خواہ روح المانی داس ہوئی فائی الدین اینی کانا حب لکا و ارضائن دک فانصر اہلہم کم یو دین چتا تا محبوبی او کم چی رضائی نقدہ صدا امدادو کی
ددی دخلون مومنان تو دوار ہوگی خا جی بکار دی ہوئی کرو خدا حق لا غلبہ اور کی خوئی حق ہے توحید سنت تو ہوئی کر اللہ ان تسکم تو تاسو طلب کرو تو فیصلے نو یقیناً فیصلہ عالم تا فیصلہ وقت ہوئے کہ خدا کم حق دینی اگر کرم مدد ہو کے حق دین والا مومنان ہو کر اکم منشوے تاسو دا جنگ نہ منشوے تاسو دا کفر نہ دا وزر لقیم یا دا جنگ نہ وَإِن تَعُودُونَا کتاسو راگر دے بیا قتال ددتان بیا تاسو دا جنگیت ساتین اللہ وی زبرا گردم دا مدد کولتان نشی دفع کول استاسو نستاسو دار ڈلے شیم دلر استا دیر یہ گر ولو کسورت سب فیض در کی ولی زکا وان اللہ وپماند از یا والن پوشے چلا خاص مرگرے دا مومنانو یا الذین آمنوا اطیعوا اللہ ورسولہ دا دویم قانون دے اس جہاد اے ایمان والو دا اللہ دا رسول تابعداری کوئیں موڑے داغید تاتنا و خاددارے چتا سو اورین تولانو مفرد ذکر چدا اللہ رسول خیو تو آتے کن خاددارے چ اور ہے تاسو اور ہے چاوری ما یتلا علیکم براہین اور ہے حجتون اور ہے قرآن اور ہے نولی اور ہے ولا تکونوا کالذین قالوا سمعنا وهم لا يسمعون منقی منافقت نہ زجر اور کیا تھا اللہ رسول دعوت وات بپ میدانی جنگ کے ان کے قانون دا مطلب دے میدان جہاد کے اندر خدا رسول تو قانون بمانی التبر شرک چلے نوائے التبر بدعت چلے نوائے مکی گئے دائیں کسانوں گنتا چاہی وہی پخلی بانی سمینا منگورے دن وهم لا يسمعون حال دارے چی قبلینا ویورد لیکن قبلینا دائیں کسانوں پشانتے مکی گئے چی اور ہے قبلوائنا پدی صفت کی راہ پشان مکی گا فی عدم القبلیت منافقت مکوئے راسی ان شر الدواب عند اللہ الصم البکم الذین لا یعقلون داولی دائی پشانتے مکے گئے زکا یقیناً بدترین دا زناور و بدترین دا زند سروں دا خدا پنیزبان نے بدترین سپے نرے خنزیر نرے مارو لڑم نرے بلکہ اگر انسان دے سم البکم الذین لا یعقلون کانا دا حقنا چارا گان دا حقنا چن نہ پوئی زان نہ پوئی پا حق عقل نہ کارناری زانے دا حق نہ کون کرے چارا کرے زڑے و عقل امداغ نہ محروم کرے دا بدترین زناور ولو علم اللہ فیہم خیرا لاسمعہم اللہ ولو علم اللہ فیہم خیرا لاسمعہم کہ اللہ فی جندے پتی کی انابت خامخادی تبے اور اولے پور ولد تفہم آیت دامان خیرن بمانے انابت تے انتا اللہ تعالیٰ زدی سڑی تے نہ ہوئے انابت والا تے ہوئے یہدی لے میونی فرمائی کہ اللہ تی جندے کہ پدی کے انابت سدے ندی تبے اور اول کرے مانے پوئے کرے بے دی کلام پدی دے ختم دے وقف دے انابت دی کی نشتان ازدک اللہ تعالیٰ ہے پدی بانے اسماع قبولیت نہ گئی زدیان نہیں کر لو علم اللہ فیم خیرن علم دا خیر کنائے دا وجود دا خیر نہ دیکھو جکم شے موجود ہے خدا پہ عالم ہی کر خیر پکے نہ اللہ پہ عالم یہ بے پوئے کولے گیا پہ اعتراض رہا ہے سوال پیدا چیزیں نری پکے انابت کن انابت دے پکے دغ سے بدی بانے قبول کی دغ سے وہ توڑی جواب دارے والا اسماہم لتولوا مورزون
کاللہ اور دیتا بغیر دے نابت دینا ندیبا مخواری اور دی ہمیشہ مخڑی ولا اسماہم کاللہ اور دیتا بغیر دے نابتنا دی مخواری دیا اور دی خواہ ہمیشہ دغا سے مخم اڑی دیر سلے دیتا اور اولے لیکن دی من لینے اعراض کرے دا دو خیونے دہی بد بد ذکر کرنا دوارا جملے مستقل آیا منطقی گور جی دیر کو بلشان نتیجہ رو جی ادا گور قیاس استثنائی دے چلو علم اللہ فیم خیرا لا اسماؤں ولا اسماؤں نتواللہ مورزون نتیجہ دارا ہوتا چلو علم اللہ فیم خیرا نو مورزون تاسا نتیجہ شو یو قیاس مننے وقف دے پکیمینس کے اول جدا قباحت نورست جدا قباحت دا دو قیاس دی ہوا یو انہوں نے کہ اللہ پیدے پدی کے انابت کرے ندی تبع اور لے لیکن نشتا پدی کے انابت دا بیان نہیں دویم دار عزت دا سے تواری دا سے متنوری ولی کا دا سے تواری نو بیام مخڑی ہمیشہ دی عادت مخڑول دغس زجان پشان اللہ دا شر دواب دی دری پشان تے مکے گئے یا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم دا دریم قانون دے گرے اطاعت جدا شر استجابت جدا شر دار تفسیر نہ معلومی ہے اے ایمان والو حکم منے دا اللہ و رسول کرے چی تاؤس تاواز کئی اوسیستا چی جون در کئی تاسو لرام کم شے چی تاسو جون دے کئی اللہ رسول تاسو آغیل رو بلی نو پمندر آگئے حکم قبل ہوئے ددی آیت تفسیر دے و حدیث نڈیر خمالی حدیث دے صحیح دادی سعید ابن المعلا اگو امام پا مسجد نبوی کی موز کہو نفل موز میں کہو دو رکعتا پری کی مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم آوازو کو چویل تراشا زول اللہ نرم حتی صلی تو ما منزو کو مائی چوئے منزو کو انہوں لڑ بشن زچ لارم ماتے ما منا کام تاتیانی ولی تران نلے اللہ تنلی ویلی چیز آتاکم استجیبوا للہ والرسول آتاکم لما یحییکم دایت رات پیش کر دین صحاب اللہ فکر ہوگا مانسو صحابی نفل کئی پیغمبروں چی دل تراشن دا پیغمبر ویل چی اویلی شی کنن آغا قطعی دلیل آغا فرض عین شی دل تراشن اللہ چی دل تراشن نبی وی دل تراشن فرض عین شی کن نفل بعد دا فرض عین دا پارا پریک دیکھا بس دیا دامت دب رہا یو کوئی اطاعت تے ہم کے تیر سے اگر دا خدا قانون بمانی دا رسول قانون بمانی ادوین دار چے ایمان والے استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم حکم منے دا اللہ دا رسول مانے نوافل پریک دے مستحبات پریک دے کلے سر جہاد موقع راشی فرض عین لفظ راشی اذا دعاکم لما یحییکم قانون دا جہاد داروت کلے سے جہاد فرض عین ہی کنا نو بیان نفلون مکویا بیان نفل کارون پریک دے بیان اور علمون پریک دے مستحبات پریک دے صرف فرائض ہو کہ بولے فرضین لیکن فرضین بوقت کے نوافل پریک دے تو قانون دامت دب دے لما یحییکم دا نبی ہر یو دعوت تا ما یحییکم ہوئی ذکر بعض تفسیر کرے بالاسلام بعض تفسیر کرے بالجہاد عام خبر اللہ وَعَلَمُ أَنَّ اللَّهَ يَحُولُ بَيْنَ الْمَرْءِ وَقَلْبِهِ دایو تخفیف ورکی گورا کلک دعوت راشید اللہ و رسول حکم راغے آیا سرے بیان زان مشغول کی پر دنیا یا زان مشغول کی پر نفل باننی یا نظر نفل کار کم نوری گذر بشم تو خدای بلی ظلبن کی ورے پوئے بدن والی پوش یقیناً اللہ تعالیٰ
پرداشی پمند سڑی اور دزردا کی کوش جات و منڈے گئے یحول بین المرء و قلب خدای د سڑی اور دزر پمینس کے حائل شی سمان من کئی اغل اور د فامنا د پوئنا دیتا ہوئی ختم اللہ علیہ قلوبہم بل تعبیر فام تنواجی کنا کہ خدای پمینس کے حائل شو نسوک بدا غزلت خبر اور سی ان اللہ یحول بین المرء و قلب اللہ تعالی حائل کی لازمی معنی کل درے معنی متعدی امرات لیشی اللہ پردہ پیدا کی پمند سری اور دزداو کی سمانا دا تخویف ہو یہ روکا سنک دا خدای استجابت دے پریخو دا رسول زبر بنشی پسوانا پوئے گیا چاہیے دا کنائر دا قرب الہینا چا اللہ رسولی نظرتا دے مینز کی نزدے رہا چی دومن نزدے ذات تے اگر چی تا کم سیستا بلی نامانا کنا واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة دیتا تشجیح ہوئی جہاد بانی تشجیح دا اللہ حکم منے دا رسول حکم منے جہاد کمبلی ولی زان بچ کے داغ فتنینا نبرسی ظالمان تستاسو نصرف ظالم تبیان نرازی واضح خان چاہے اس شرک کرے بساغت برسی ماند ایسرا فتنینا مراد گناہ و خوبت دا گناہ دا بسنگرہ رسی بنحو اقرار المنکر المداحنت فی الامر بالمعروف ونہی عن المنکر تفسیر المانی وی افتراق الکلمہ ظہور البدع کلچ مداحنت شروع کے امر بالمعروف نہی عن المنکر نہ کہا کلچ بدعت کارشی کلچ سستی راشی پہ جہاد کے دادا کی فتنی دی چھ ظالمان تا صرف دبی اثر نہ رسی ظالم نے مراد آغاز سڑے رے چھ پہ شرک کے اخترے دہریت کے اخترے بدعت کے اخترے ات جہاد نہ کہے تو غلے ناستے کنا نچے تو خدا عذاب راضی میں صرف پائی بن راضی صرف بائی نہ راضی یا کلے چھ تو غلے ناستے نچے دہریت راضی پہ ملک باننی جب تغل دہریت راضی نے آواز پاگی ہونا راضی پتابم راضی کا زان بچ کے سستی مکوئے جات کے غلی مکے نے چتا دا دہریت مقابلے دا شرک بدت مقابلے میں بچہ تفریقی بل سو کم نہ کی اور تیم نہ کہ واتقوا فتنة لا تصيبن الذين ظالمان بانی بصرف آغا عذاب نہیں بلکہ پتا سبینی پر سبب ترک دا امر بالمعروف و نہی عن المنکر پر سبب دا سستی جہاد مانداری سستی جہاد کے موقع ہے اوش یقیناً اللہ بسخت عذاب ورکیں بل تشیع واذکروا اذ انتم قلیل دین میرے کے شمگل لگیو یاد کے چکل تاثر لگوے کمزوری و عظمت کی یریدے دتینا چی او تختی تاسو لرا خلق یو یو تخطف دائی لکا با تپسی چرگی بچی تختی خدا تخطف مکہ کی تاسو ہے دیر کم ہوئے او کمزوری ہوئے کہ خلق دربانے شورو کرے یو یو کری بے ہوئے فآواکم اللہ فاول تاسو لزیدر کم مدینہ درکرام بے نام بل ایک لکڑے تاسو بمدد بل امداری کسروں کو بدل کی گرن نصر سکن خوراکی درک تاسو لرل حلال و رسکن ناشی غنیمت اندل درک دا دیر پر لعلکم تشکر ناشی تاسو اندل وم جہاد قائم دلتا تشکرون مراد دے دے دل نلی کڑی چی تو غلے کینا تاسو چلگوئے نو خدای دیر کرے خپل زینے دل درکڑل نعمتوں ذرا درکڑل تو یہ بات درکڑ دے پارے کے مسئلہ ہو کہ جہاد ہو کہ صاحبہ نے نعمت دیر سی میں غلے کے نہیں بس کارو سے غلے بنے کے
یا ایھا الذین آمنوا لا تخونوا اللہ ورسولہ وتخونوا اماناتکم. دا بالقانون یا ایھا الذین آمنوا گوڑا پدے کے لیے نقصان د خیانت نہ پیدا کیے. خیانتگر سڑے یاد نشی کولے. خیانتگر قوم دجاد فلسفہ تسنس کی برباد ہے. خیانت کی تو خدا پا احکاموں کی کہ رسول پا احکاموں کی گئی کہ خیانت پر غنیمتوں کی گئی معلوموں کی گئی کہ پارسس کی گئی. مجاہد خائن نے پکار اے ایمان والوں خیانت مکہ اللہ رسول سرا اور خیانت مکہ پامانت نخبلوں کے اور حال دارے سے پوئے خدا رسول سر نقصان سر مخالفت الحق بنقض العہد دا حق نہ خلاف قول دا خدا اور دا رسول نہ خلاف قول دے تو خیانت دا اللہ اور رسول ہوئی. عبداللہ ابن عباس نام فرمائی ابن جریر ہوئی خیانت دا اللہ کرے بہتر کی فرائض دی خیانت دا رسول سرے بہتر کی سنتی دا خدا فرائض میں پریگ رہے دا رسول سنت پرینک دے مجاہدینوں فلا منتوں کے خیانت مکائیں. امانت سی عہدے ذمہاری امانت پیسے کے واضح نہیں ہوئی دار سے ذمہاری تعمیر جہاد عمارت کے خیانتوں کے بل خزائن سے پائے کے خیانتوں نے کی بل سرک مال غنیمت پر تیرے پائے کی خیانتوں نے کی. دائیں ذکر میں ہوتا ہوئے کہ مال اولاد خدیر ہوئی امتحان نے کہنا دھوکہ نے چھپے باندھے پوش یقیناً استاس مالونا استاس اولاد دائیں امتحان دے فتنہ دلتا امتحان دے محنت من اللہ یختبرکم فتنہ دان چھ مالونا ٹول فتنہ را اولاد ٹولا فتنہ را فتنہ عرضی جدا زمانہ یا فتنہ پا مالونوں کے ڈیرے پر نسبت دا اولاد خود کے مالونہ مخکرہ ہوئی یقیناً اللہ کی رضا سرد اجر عظیم. سورہ تغابن کے ہم فرمائے لوں ادی کی پر سلورانی خرصف خان سلورانی سورت خان سلورانی گئے پیاغستے اور ختم کو سلوخ ذرا یہ رخوز گارو خان پاگئی کو اور اللہ فرمائے لوں جب تو زماعت پر کتاب پانی سلورانی علی گورے نا پینجے سمایات انما اموالکم اولادکم فتنہ واللہ عندہ اجر عظیم. تاسو مالونا تاسو بچی کو امتحان نے اگر آغا جہاد صورت نہیں کن دار جہاد صورت پہ دلتے وعلم ہوئی تا توائم کن پوشا وان نے پکے ہوئے امتحان نہیں ہوئی تاکیدات یا الذین آمنوا ان تتقوا اللہ یجعل لکم فرقانا دا تینزم قانون دے تقوی مجاہد سرے متقی پکار دے تقوی اور ڈرام لفظ تو قرآن تقوی شرک نظام ساتھی بدعت نظام ساتھی کفر دہریت رسم و رواج ہر سے نظام بچکا علیہ مجاہد مویلی اور پسی آثار التقوی بوجودنا دمن ذکر کی ایسین وشن دے سر لگے. اے ایمان والوں کا اللہ نے جری گئے درب کی تاصل رفت ہم فرقان مراد دے مقام کی فتح مراد دا غلبہ ولی دائے پہنچے دا حق باطل میں اس کی فرق راضی کر فرادہ مانا کرے معنی کے فتح حاصلی کی پس پر تقوی وان میدان جنگ کے وقت گٹا پر تقوی کا ہے پر شرک بدعت نہیں کولے شرک بدعت کو یا چلے والے نے بنگال پہ لڑکا لیکن اس طرح میں شرک چلے والے وہ تم کو یاد سفی چلے والے بولے ملک نے سے فتح کولے وَيُكَفِّرْ سَيِّئَاتِكُمْ لڑکئی واللہ ساسنا بد تخت بد حالتنا ساسوں بد حالات بدن لری کی خواہ
بد حالت عامی سخت تموی مصیبت تموی بدنام ہے تموی گناہوں تموی ویغفر لکم بخل ممدتو کی تقوا کی فتح حاصلی گی تقوا کے رسولی نہ بدنامی دی تقوا کے انسان بخلی کی گی فیدی لکن اللہ خام دلے فضل وَيَرْجِعُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيَثْبِتُوكَ مخی ہوں گا علم سردا لگولو علت دے لیکن لگے سرا دا اثار تقوا دی آدمن دا وجودن گورا کل چی پا نبی کے تقوا کامل ہوا نبی متقی رہے گا نو خلق قسمہ قسم جلگی تھی لیکن ناغت نہ بچ کی خدا بے بچ کے دا تقوا سر رہے مکر موے کل جرگی تو ہوئی جرگے کو لے صاف بارکی کافرانوں دیر پارا چی قید دیکھی یاری وجنی یاری اباسیم دار النبوت ناسو ابو جال مشرو شیطانم تو تشریف راوڑو دے سراخ کافر کو شکل وانی جرگا کو چھتے مصیبت نہ مسنگ خلاصی ہوئی رہا چاہے گورا دے بقید کو کنا نور ہوتے ہوئے ابل کالم نو قید کرے بشے بیدی طالب کے سفید دو خطا مکہ قید کرو دو کالا چار تو گورا دا ملک نے بہوشے نائی داست غلط خبر کہ ملک نہ اوشرے خلق کے اثر دے مرضی بات کا پیدا کی وہ بتا سب عملی ہوگی چاہے قتل میں کو پہلے تو سنگ بے قتل ہے قتل داد طریقہ کو غلط تھا اب داغ قوم شترے کر ہاں یہ طریقہ پر کوئی ذوق ہے پھر براوالی جلالین براوالی پکیشا نزولو نیوائی ہوا کر رز غنگلم رز دادا خدای کتاب سے بدلگی والے تقوا پکی نشتا قرآن تا ذکا ساتیر ہوئے یہ ایسی کسی بڑھ گوڑا کہ تقوا پکی نہیں کل انسان تخیرے کئی ویس قالو کلچ ویل دے کافرانو مکی والا ہوئی غصہ کی رالت یا خدا ہے یا اللہ پورا پتہ ہو لگے تو خدا نے ہم دعا ہوا یا اللہ کدا قرآن دا دین دا توحید حق استار طرف نہیں رو رہ پونگ بانی کانی دبر نیا راولے ممتازاب درناک حقی پونگ کانی راولے دا سورب بے اخلص رہے رہے خدا سیبت زدیانی یہ رجا تاسو دا مسئلے کا حق ہی دا پنج پیری توب کا حق ہی نو خدا رچونگا اساتی ہوا خدا رتاوتی اساتی کل زان تخیرے کئی ویزان تخیرے ہو گئی خطبہ سے اللہ ماہلک الکفرت والمبتدات والمشرکین خدا کافر و بیعتی مشرک تباہ کی دورج پس تباشی گیا زان تخیرے کئی داور تقوی بگی نشتگا وما كان الله ليعذبهم وانت فيهم دا یو سوالات جوابات دی ہر کله چې دی منت کې یا خدای په موږ عذاب رو لګي نو خدای په دې باندې دا عذاب په مکه کې ولې نه را لګم د پیغمبر په موجود رہے کې ولې نه را لګم جواب دار نو الله چې دی له عذاب ور کړې په داس حال چې تپای کې موجود وي ولی چتوی او عذاب پر آغل انیت تو یروبک بیا تا تسپیرے تا تسپیرے چرا تر آغل مخکنو خلقو انجاو تسپیرے ویلو پڑے بان عراف کی تیرشیری کرا مخکے مثال تیرو موسیٰ علیہ السلام موجود ہو عذاب راغے پائے خلقو نیت تو یروبی موسیٰ و ممان موسیٰ علیہ السلام توے تسپیرے ساوجود کی بڑی بانے عذاب راغلم تا تبی جو تسپیرے بیا کے سوال لا گئے ہر کلا چ نبی تین بار را گئے نبی تین راوت ہجرت ہو کو بیا وقت خدا عذاب راوت ہے پمکا کی نن اللہ تعالی معذبهم
تضاد دیلے ورکڑے وهم یستغفرون دی کی سخلق شترے چھ بخنا غاڑی دی کی سخلق شترے چھ بخنا غاڑی دی آیت کی یو تفسیر دار تھا وهم یستغفرون دیتا منطقیان قضیہ محملوی هم من و بعضهم فدی کی سخلق دی مکہ سے موجود دی مسلمانان دی کمزوری اگی استغفار غاڑی توبے باکی اگر مومنان دی ندائی دوج نخدے پا مکہ کے عذاب نراوستو دا نقطوا سورت فتح کی دارا جی چھ مکہ بانی مکہ کے ولی فتح نکی دا دا وجہ دا ذکر کولا چال تک کسا مومنان کمزوری ای بکمرنی شپنزی شاعتو ولولا رجال مؤمنون ونساء مؤمنات لم تعلموا ان تطوهم فتصيبكم منهم معرة بغير علم لو تغيلوا لعذبنا الذين كفروا دا کمزوری مومنان کا چتنا لرشن ضبط عذاب رولیگم تو دی پکیری کنا بخن دی غاری دویم قول داؤں جو ہم یستغفرون دے مشرکان وم تسبیح رولیگا جی میں استغفر اللہ کئی شرک و استغفر اللہ ہوئی جی بس ہے ددی اثر پا آخرت کیس نشتا ثواب برباد دے دنیا کے اندر تو مومن نشے لے لیکن بعض اثار دنیاویہ پرے مرتب کے دیش سنسوستا پرے مسئلہ نو دائیو اثار پہ مرتب کو سی دینا جی بنے التظار نہ رالے درے میں اعتراض اس دانے خانوں پر بدل کو اللہ خدا عذاب بولے ورکوں کہ بدل تیرا وصل دولے وجل ولی بین وجنی سوئے دی لرا چھ عذاب بولا نوڑ کہ یہ حال داریں چھ بدی کے اسباب دا عذاب نہیں یہ سبب داریں چھ دی منکول فی دا مسئلے حرام نام خدا بولے عذاب نوڑ کہ دا توحید دا مرکز نے معاہدین بن کری دا سے قوم لے بخدا عذاب نوڑ کہ وما كانوا اولیاء دید گمانی دفوخا ندی دی اختیار مند دی جماعت نی اختیار مند دی جماعت مگر معاہدین اکثر خلق ہوئی گی نا مشرک سڑے راولی بریلے راولی اگر جماعت وہ متولی گردے اور پاگر جماعت متولی کو معاہدی مشرک کو نہیں وہ پزور والی نو سجلو کو پزور واغس کر دوئے ماندار وما كانوا اولیاء نوی دی دا خدای دوستان دا خدای دوستان خو نہیں دا اللہ دوستان مگر متقیان خلقین پاکستر خلق کوئی گی نانو دا خدای دوستان اغی مجنونانو دوئی پاگلانو دا خدای دوستان ہوئی دا مانا روح المانی کئی دی آیت نے ثابت ہوا کہ دا خدای اولیاء سے المتقون آئے کہ شرک نظان ساتھی دا خدای اولیاء کا یونیورسٹی کے برازی دے لکھی دو صفحہ کے وغالب الجالت اليوم على ان الولی والمجنون ويعبرون بالمجنون غالب جاہلان ان زمانے کوئی ولی چی لیونے لیونے ندا ولی ہے ادیو تا لیونے نوئی یو تا ولی دیوانہ بابا لیکن کہ دیوانی یا وسنگا ولی دیوانہ خو لیوانی تو ہوئی دیتن تعبیر کو مجذوب گئی میرا خو مجذوب دے مجذوب خان مجذوب خوراک کلیشی تو ہی کر آلیسی صدقو ولیکن عن الہدا دا دی رشتاوی دے مجذوب دے لیکن دا خدا ہدایت نہ مجذوب دے کر ہدایت نہ راہ کلیشی ہے وکلما اتبع جنون کثرہ الجانو سورے سے سڑی لے ان کو زیادتی اور بکواسی دی لے خلق تکنزل کی اور گندہ گندئی وستقذرت نفوس السلیمہ حوالا گندہ مچان کی دڑی کی کر نکانت ولایت اکمل جدی پنس بانا غدیر بھی ولی دا یا خدیر بھی ولی تو وہ ایک دول لارا ماتا شل کنزل اکڑت نہیں بے غیرت ہے دا ولیو فتح کنزل کو اب بربان ناس کی خان دا خدای دین نتیجے بعض يطلق الوجه عليه ولا من ترك الاحكام الشرعيه ومرق من الدين المحمدي
بعض هغه چې هغه احکام شریعه پریخي د دین نه وتلی دی هغه ته ودی وي هغه وي د سشي ودی دی جی باطن جدا شي او ظاهر جدا شي کله چې قید لري شي تکالیف لري شي نفس پورا شي بیا دې ته مرشد و یسمونا ذل مرشد صدقوا ولكن الى النار او جی مرشد دے لیکن اور تو مرشد دے اور تو دے رسئی خان کله و شیخ و تدی وي عارف وتوي دا قسم الفاظ داغي موحد ورتوي دا وزان نے دې اصطلاحات کی غلط نمونه ته بدنام کړی اللہ وی دوستان هم متقیانی لیکن اکثر خلق پوئیگی نہ لا علمونا ناغیر لیوانو تا اولیاءوئی ای مزبانو تا اولیاءوئی ای پاگلانو تا اولیاءوئی وما کان الصلاة من البیت الا منکعون تصدیان دا بلا سرد دتر کے تقوی پریخن انداکار دا شیرے سنگرے نرے مزدبی دا بیت اللہ پخوا کے ستاپ جماعت کے نا دا بیت اللہ پخوا کے کعبے سر نزدے موز کئی تب نصیب دار خلق بھی ہے تو وہ کعبے پخوا کے موز کئی اللہ بھی ارکل صدا مشرکان بھی کنا نو نرے دا مزدبی لا مکاؤں تصدیہ مگر شپیلی دے اللہ سپولنی دا غاسی عورتوں نے جو کرے دا لکسنگ چا بس کار دے مکاؤں تصدیام دخلے نہ خلق چگے روباسی شپیلی تے روباسی تصدیہ دار سلاس دفعی تاری جب تو جلسو کی ناس کی گنا دا تصدیہ جو رکڑی دار جاہلیت طریقہ اللہ مکاؤں تصدیہ امام راغبی مفردات کے مزدیش کرے بیت اللہ پخوا کے برباد دے لکسنگ سے موقع اور تصدیہ برباد دی تشبیہ پڑے گا یہ نیوز تو کر دی شپیری قبلی سر اور دویم دار زدی دے تو نیوز پہ ذکر دخدے دیکھو آپ نبی دخدے کتاب ہے قرآن پاک و ندی برالر بیت اللہ پخوا کی راجائی سے ذکر کروں راجائی سے عبادت کو نسنگ عبادت کو شپیری بیوال اور لاس بیٹا پول دیتے دی ثواب ہوئی پخوان طرح سے گمراہ طالبان ہو جی ڈمان طالبان چٹیان میں ہوتے ہیں کہ چٹے انسانی ہے ابھی وہ جماعت کی دم توپ کا ہوتی ہے یار خلق دی نن چاہتا قرآن ہوئے نو بد خلق دی ابھی تب خلق ہوئے ابھی کا خدا یہ کتاب بھی عزتی کو نا جماعت بھی عزتی کو نا آخر بچوں نے دیر برباد شو چاہتے ہوئے ملا ہے چاہتے خر ملا ہے لیکن ادا انسان فذوقوا العذاب بما كنتم تكفرون ان الذين كفروا ينفقون اموالهم ليصدوا عن سبيل الله ان الذين كفروا اور تخفیف دام متعلق کدا گیا دم تقوا سے گورکم قوم کے سے تقوا نہیں کنا خدا نے یرنی ندے چندہ ورکی لیکن نہ شرک پر گئے کہ ور گئی دا بدعت پر گئے کہ ور گئی دائیں مطلب ہے کہ شرک بدعت مرکز روچت شی دا اوچت شی نو اللہ ور بس مروڑ گیا یقیناً کافر خلق خرچ کی خپل مالونه د پاره چې خلق کړي د خدای ولاره د مال پریبانه خرچي چې خلق د قران نه بن کی د قرآن مقابلہ کی دورے شروع کری ذرا دب دور پلان کی دور کہ تعلیم چل تو قرآن لڑ نشی دا مطلب معلوم خرچ کی لسدوان سبیل اللہ شرک و بدعت پڑی اللہ یہ خرچ کا ٹھیک رہا خرچ گئے کی لیکن نہ بھئی پڑی بانے افسوس بیا بدی کمزور انشی بد خود کمزور آئی ہے کنا یہاں تو بوری نا دنیا کے کمزوری و آخرت کے آج کفر کرے جانم تب جمع کرے شی لیمز اللہ الخبیث من الطیب جانم پہولی جمع کئی لئے میزا یا اغلبون سر مطالب دیر پار اللہ جدا کئی پلیت لرد پاکنا پلیت دے کسوک دا مشرک
گندر پشرک باندھ کا رسو سورہ توبہ اور کوئی نہ المشرکون نجس تھا سوئب سوگ دے پاک دے معاہد دے خوراکم پاک دے جنتم پاک دے عقیدہم پاک دا عملم پاک دے ارس طیب طیبی وَيَجْعَلُ الْخَبِيثَ بَعْضُهُ عَلَى بَعْضٍ گدیب اللہ تعالیٰ دا پلیتان بازو دا بازو دا پاسا فَيَرْكُمَهُ جَمِيعًا دندلے بکی یو زینوا بچی بجانم کے ارتکام یو پن بطور طریق دندلے اور دن مخیو یو بل دا پاسرے کی جاسی دازی ملخاصون دے تاوانیان تباشی خلق وہ ہے دے کافران ہوتا این تہو کبھی منش الکفر نہ وہ توبہ حکم قبلی منشی مانے توبہ باسی یغفر لو ما قد سلف او بخلی شورتا ہے کہ مکہ تیر شویم تیر یہ ان الاسلام یہدو ما کانا قبلہ تو اسلام اور توحید تیرشی گناہوں نے معاف کی وہ کدی روگر دے دل نبیان تیر شیر طریقہ دا مخکنی مانے بدر والے سنگت تباہ کرن قبیان میں کافرانوں کفر کرنے دا غبا مالی ولی بنی حکم دا اللہ دائے وقاتلوہم دے دل ہوئے یواز بدر نہ سے بس جنگ و ختم شو اللہ یہ حکم زمان باقی دے روان ہوئی جاز دعوت دعوی ثانی کا صورت تھا جہاد کا ہے قتال کا ہے درے کافرانو سرا وجنے ولی وجنے حتی لا تکون فتنتن بغیرہ کی ترشو یو حتی دغائے سرا پوری چپاتنی فتنہ دنیا کی چسو پورے فتنہ شترے نو جنگ بجائی فتنہ شتکا جنگ جاری دے جہاد سکھ منسوخ کو لے نہیں شوز پات نہیں فتنا یہ دین صرف دے اللہ ترائے ب جنگ کا جہاد نہ منسوخ کیا جہاد ماضی الى القیام دویم قتال کو دیر پارا حتی لا تکونا فتنتم دید پارا کوئے چنئی کمزور والے دمومن رول نہیں چرتا کفر طرف دنسو کوئے نڑی اغلبل دین دے اللہ وہ قتال دے پاس دے چی فتنے ختم سی عبداللہ نے عمر زلان عمارے بخاری کی راضی اصلی ہوتے راشا یو جنگ کے شریک سے ڈلے کی کر مسلمانانو جنگ ہوگا دوتے کرے چی اسلام لگو کانا رجل یفتن فی دینی سڑے بد دین ناوڑے کے دو یا بخل کو قتلو یا بے تڑو حتی کسر الاسلامو چی اسلام لیرشن فتنہ ران اللہ نمگوی قتال کرے دے لا تکونا فتنتن تاسو اس قتال کرے دیر پارے چی فتنے پیدا کرے مسلمانانو قرآن کی جنگ سی اور فتنی دیکھیے او سر مورگا دیکھیے گا کمن شد دی دے فتنے نن یقینا اللہ آغاز آمالون شریکی نوین یہ اقدیم مخوارو بیام انہوں جنگ کو قتال کو پوش یقینا اللہ تعالیٰ تاسو مولا دیر خمولا دینے مل مولا خود دوستے خود بچ کو ان کے اڑے خمددگار دے اللہ تعالیٰ تاسو بچاؤں خود طریقہ مانی گئی تاسو مددم پا خود طریقہ مانی گئی اگر طریقہ مانی حکمت بن اللہ علمی وَعَلَمُوا أَنَّمَا غَنِمْتُم مِّن شَيْءٍ دا تفسیر اس داولی دائے اول ویلو غنیمتون دا اللہ دا رسول تاسو باقی اخفل طریقے نہ چلائیں پل اختیار میں چلاؤ سنگ بیٹھے ہے اس نے وعلموا قانون اور قاتلوہم سرائے لگاؤ قتال کا ہے لیکن وعلموا انما غنمتم من شیء فان للہ پوش یقیناً تاسو چسو گٹ ہے تو جنگ کی دا کافرانو نام غنیمت ہوئی اگر گٹا دا جنگ دا کافر تو جنگ سرے چو گٹے اب بے جنگ کی ایسی چیز تک ہے سورہ حشر کے برائی تاسو گٹے مجاہدینو یقیناً داغے نہ پنزم ہے سچر دا اللہ دا رسول نزل قربا دا رسول دے تیمان دا مسکنانو دا مسافر دا
اگر ټول مالی غنیمت برا جمع کئے غلابت نہ کوئے چې یو ځای کې ده نو دای نه به پنځمه سجدا شي دا پنځمه سبا د بیت المال باقی سلور سے با غانمینو کې تقسیمای سلور سے د غانمینو ذکر نه کړو په خپل معلومه چې تاسو نه کړ خدا پنځمه پاکستان نه غوړي اللہ ذکر کر اختیار پر بنا کہ حکم دخلے تو غور کیے اگر خمس کرے دے پنجو کسانو دپارو رسول اللہ پکی برقرام ذل قربان پیغمبر کے پلوان دائی برخوا دا جہاد پمال کے دا پیغمبر پلوان برخوا اور کولا دیر پارا چلی خلق نم سوالو نہ کی دی زکاتو نہ وائے ادی امنا جی سیدانی آل رسولی و گرمی و شکرانوں پر سے ذلت کار پر سے گردے تا کار تخدر اچتا والی ذل قربا کوس نہ ملائی گی نہ ملائی گی حکم ہونا بدلی کر یتیمانوں مسکنانوں مسافر لے بے نوار گئے کتاس یقین ساتے پا اللہ و پائے چمرا لے گلے پبند اخپل پرز دفتحیم پا رضوانی چھ مقام شوید وردلیم کستاس پا خدا ایمانی اللہ مانی دخدا حکم مانی ومان ظلنا مانے حقا چھ اللہ اوی مورا لے گلے پبند اخپل سمرا لے گلے مرات نصرت مدد اللہ مدد را لے گلے پبند دبانی بندسر محمد رسول اللہ داس کی بندہ ہے یوم الفرقان پروز دفت ہے روز دفع سری د بدر پاک روز سے مقام شہید بردارے کستا سدا یقینی سدا اللہ دا مدد کر رہے ہیں بیا دخدے پنو مانی دخدے دا پارا دا پینزم استطے نے جدا گئے اللہ پاک اس قادر دے گرے کرنے کوئے نگرے دا لاس منستا سے بن کی اصول غنیمت و خودن سے مال بانے تقسیم سے کہنے پر شریف طریقے کا دریا پار جائے لتو نے ذکر کی اذ انتم بلوزوت الدنیا وهم بلوزوت القصوى بدر طریقہ دعوی کم میدان تشریف تلو صحابہ کرام انتو خور گئے دا بدر دی داغے مدینی جانب تو نزدو مدینے تا کافران داغے اغبت جانب تم چار مدینے نلرے مکے تنیز دے اور قافلہ ابو سفیان چوا اغا خود مدینے نہ بیرتا ساحل و دریاب کنارر بائے لاروا پار سڑک روان اللہ فرمائی کلے چوئے تاسو پغارا نیز دنے اور کافران پغار اللہ باندھنے اور قافلہ ابو سفیان وقت کا تستاذ نام کچھ مکان کے روانہ اور دوڑی کنارے تک ولو تواتم لختلفتم فی المیعاد دیکھو اس حکمت ہے دماغ کے ندا سواد جان نہیں شی چھ فلان کی تاریخ بانی فلان کی جائے کہ میں جنگ کروں دانی ویلی شی داولے حکمت الہی کتاس و مخ کے نچر تواد کرے دے جنگ خام خواب اختلاف جو کرے اور سرب یو بل سرب وعدہ کیم دانے چتا سے خلاف کرے یا بائی کرے یا تاسو جنگ بننے شیخ ولیکن میرے تقدیر دے لیکن جماعکم بلا میعاد لیکن اللہ تاسو ذکر دینے تے بے تاریخ ہے ذکر ولی دے پارے سے پورا کہ اللہ کار سے دے پورا کیڑو دا پورا کیڑو کارو مانے کولے پکارو نو خدای پورا کاؤ اغسطو مانے جہاد کول اغسطو مانے غلب اور کول اللہ تعالیٰ ولی دا کار کئی لیقضی اللہ عمرن لیہلک من حلکان بینا ددی عاقبت دارے دری فیض دادا ہلاکت و قسم یوخ مرگ درے مقابل کی احیاء جون رولی حقیقتا یو خدا مانا کی تھی دیر پارا چمری سوک چمری پست دلیل دلیل دلونام اجوندے سوک چجوندے پست دلیل دلیل دلونام دلیل قائم سے بہت جب قائم سے اسلام حق دے توحید حق
مرم پس حجتنا بانم حجت قائم شوئے پجوندو بانم حجت قائم شوئے یا حیہ لکن مراد دے ہلاک دا کفر یحیان مراد دے حیات دا ایمان و دا توحید کسو کفر کئی پس تلی دلو دلیل نام کسو جوندے مومن دے نو پس تلی دلو نرے یقیناً اللہ سوری پار سے پوئے خدای بھی میاد ہو جنگو لے غنیمت دل اللہ درکا تو خدای برخ پکیور کوئے بل اللہ تجری کہم اللہ فی منانے کا قلیلا اللہ نبی تا خوب کھولو کہ زمگا جنگ شوئی اور ڈلے سرا لیکن آکسان دیر کم نیم گڑیریو آکسان کم اور تخولیو نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کا بیان کو کہ ماں کا خدای خوب کھولے دا سے اس پرے کی حکمت ہے وہ خوب دا عالم تمثیل نے مثال لے جو ظاہر نہ کل خلاف لے جو تو دروغ نہیں رہی جو خدای نبی تو خوب کے دروغ کھولے ظاہر کی کافران دیر دی لیکن حقیقت کی کم ہوا ولی اغیر تنسوجل سے تنقید کو اس مسلمانان سن کم پاس اصلی کے حقیقت تراجے وہ خوب تھا کل ایسے وہ خودم تا تجزی اللہ تاپ خوب کے کم بولے قطع سے دیر خود لے لفشل تم اللہ رحمل نبی بے احترام طریقہ خی دعوت کونے لفشلتا نہ نبی ذرا فشل نہ کا اللہ تاک کا دیر خود رہے نو تاسبہ کمزوری شی ہوئے مقابلے نام اختلاف ہم کرے پکار دے جنگ کی لیکن اللہ تعالیٰ بچ گئے دے اختلاف نہ ہو تو فشل نہ امر سرے امر دے جہاد سلمن سلمکم من الفشل والتنازع یقیناً اللہ پائے خبر ہوشی پسینوں کی وَيَزْرِكُمُونَ تابل اللہ محکم ویلو سورہ عمران کی دا بالکل دا جنگ دا انتقام مقام دے کل کی اول تمخ آمخشل کافران عید مومنان تکم کارے دل اور مومنان کافران تکم کارے دل لگ کل چے خودن تاسو تبدی اللہ کل چے مقام تاسو پسترو کی لگ اغیر تاسو تلق کارکل حین الانتقام اکھنے کرے تاسم فیا یونین دائی بسترگو کے دائول پار طرف تا کم کارکل دے پارے چی پورا کے اللہ کار چرے دے پورا کے روم دے پارا اکڑو چی غلب راشی اجہاد شی حکمت پکی داو وہ لے دیر خارشی نے آسے نہ کرو بلنا تختے دلے خاص اللہ طور گردی بدا سکارو نہ منذ کے لئے ہوئی بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الذین آمنوا اذا لقیتم فئة فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ وَاصْبِرُوا إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ دویم ایسر سورت وان اول دعوت تفصیلاً بیان سے غنیمت دعوے علت بیان دل اس دے حصہ کی قوانین پیش کی خطوہ قسم ہوئی یو قوانین دی ذرائیت دپارا دا مجاہدین دپارا دویم قوانین دی دپار دا امیر دا مخنے قانون داوے دپار دا مجاہدین اور مشتمل لڑے پشپگ نکاح تو باندھنے بشپگ انہیں اصل کی یو قانون جو کر دیں ایمان والو کلچ مقامق سے دلیر کافر سلام اول دارے شکلہ پوس ہے ثابت قدم دارے شروع سکی گئے ماں دویم دایا دو اللہ لردے دیر پارا جسے کامیاب
ګور اگر چې قوانین رست نورم را روان دي دلته دو سره لعلکم تفلحون کپڑے دو معاملوں کو نہ کامیاب بچے گڑی نمونہ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنین کی جب کافی واج جمش بل ناغد اقبلی سورلین راکوس شو اصنے چی سورلیو تختی نو خلق بوئی جی پیغمبر و تختی راکوس شو آواز وقان النبی اللہ کذبان ابن عبد المطلب ذو نبی ما درون جویلی پا کلمہ توحید کی کمی خبر میں صدر کرے لکه څنګه چې پدې کې زه رښتینی ما چې زیر عبد المطلب یم حدیث دا معنا ده ان ابن عبد المطلب مثال پیش کړی د خپل صداقت واذكر الله كثيرا الله به ډیر یاد وایا ډیر سمانا ګوره چې صرف په جبه یادی نه په لګ وي او خدای نه قبلې دو جن تفسیر کبھی ہوئی ذکر کثیر دیتے ہی یکونو بالقلب و باللسان ام پر ذرکی ام پر جب باندھی تفسیر قرطبی کہ حکم دے ذکر دار چاہیے یکونو خفیاً پٹ گئے آ گئے وہ لہذا لأن الرفع الصوت فی مواطن القتال ربیع مکروہ ذکر د قتال په موضع کې خو ردی کار اور آئے وجم خو ابو داؤد د قیس بن عباد نے نقل کی کان اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکرون الصوت عند القتال صحابہ نبی صلی اللہ علیہ وسلم چې आवाज د قتال په وخت کې بد غاڼه ذکر دائم بداوا کا اور تابعداری کو اللہ اللہ رسول اللہ اور جگر مکوائے قرآن ہے کہ یہ اصولی معیاری خبردار اطلاع تنازع معاہدین مجاہدین دنین کے اختلاف میں ساتھی ولی پس کمزوری بشائند جنہ علا بشی دبدبستا سو فشل بدل کراشی کمزوری بشائے فیوبل پسیون خطیے دشمن بدن اخلاص شی گئے شیطان کلم واحدین کو رنے کے ان خلق دے پارا چمو کافر کے خلاص شی ہاں وَتَّذْهَبَ رِيحُكُمْ وَنُسْتَاسُ دَبْدَبَ وَمْلَارَشِينَ ذہاب الریح کنائی دا قوت و دا نصرت ظاہر تیدلنا بل صبر کا یقینا اللہ خاص مرگر الصابرین شپږم نقطه په کدارا مکی گئے دائے کسانو غنتا چوتلو د کورونو خپلنا تکبر کوم کیو دریا خلق د پارا او خلق من کو دخوی ولارنا لا تکونوا کالذین فی الخروج توتلو کې دې کسانو غنتا مکی گئے تکبر بانے موجے پلار بانے متکبرانہ چال مکوائے ریار پارا موجے پری نیت موجے چیز خلق دخلیر دن نواڑے داخل کافرانی جنگو دائیں کسان پشانت مکیے گئے اللہ تعالی آغامرون شدیئے کئی راگے بخبر علم مشرکین مکہ پڑے لئے تکبر سر ہوتریو خلق تیزان خو دمتو ان کو علتا پڑے مطلب وطیو چر توحید مقابلہ کی سدنان سبیل اللہ وَإِذْ زَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ تیسرا کو نزدے وجہ دا خلق چی وطلو کنا شیطان و تعملون خیست کرو ذکر ورتلو کنی دی کلب لیشو مقابلے دا اور دا علت تبیا کلا جی خیر تکرو دی تا شیطان عملون مشرکان روین اعمالهم دارنگ عملون مراد کرے جنگون کون دا معاہدین سرا دری پا نظر کے ولی دا ثواب دخکار
ویلی و تا شیطان نشتا غالب پتا سنن دخل کنا یقیناً زستاسم مرگرین انی جار لکم ستاسم مرگرین پنائی درکوم پسر کلا چھ مقامق شدوار ڈلیم میدان بدر کی واپس شدے پخپل پندو باندے نکسا لاکے بھائی نکسائی ویلی دی قح قرائن لی ویلی پیش اشارات دل خو خیر دے دے تتیخ تاوی نزکر نکسا لاکے بھائی پپندو باندے اگر دے شاکلر اشارہ ہوتے تھے پپندو میدان جنگ کی گرزی ناخو شیطانی تو انہوں تختی چرتا ویلو یقیناً زستاسن جودائم زینم آغا شے چتاسو انہی نے ملائکینم مدد دراغلی زیریگم دخدیر عذابنا اللہ سخت عذاب والا گردا قول شیطان سنگ کرو دیکھیو قول دائم مفسرین ہوئی شیطان نسل کی دیو کافر پر شکل کی راغلوں جو ملک و کافرانو سراق ابن مالک ندی سرے مقامق قبل اکڑے چیزے چی جنگ لزو اور زمان نوری لخکر راروانی دی چی ضرورت چی خواہ چی ورروان سے میدان تو رسید کر واپس رو تخت جبریل اسلامی اولید ملائک اولی دل ویسے نہیں چی دلتا میرا گیر کی نانا پوستا کے باسی ہوئی ارے وہ تخت دویم دارے چرا قول دیتا تزیینی قول ہوئی قول دے بلسان الحال نہ بلسان القول دلے چی مقامق شو لاول کو شیطان دلی ظلونو کیا چولے ہو قال مانی ظلونو کیا ہوتا چولے ہو چلا غالب لکم اليوم کل چی مقامق شو انو دو ظلون نا خبرارو لڑا ہوتا بلکہ دا کارشو چنی بریوں منکم پاول مانا دے کی تحقیقی ہوا ظاہر سر مطابق دے کہ سوانداری ابلیس ہوئی زد خدای نے یریگم کہ دا خدای نے یری جو مسلمان ویانا کنا صرف یری والا مسلمان نہ دے صرف یری والا مسلمان نہیں بلکہ دے تخوف طبعی لکہ سرے چلم مار میں یری دا طبعی را دم ملائک لی دلی آئی سرے تور لی دلی ندائی دا تور نے یری دلی دیتا ہوئی انیا خاف اللہ ایمان نے راولے اذ یقول المنافقون والذین فی قلوبهم مرض دا اس رب العزت تے کہ خلق تاس پر خاندل لیکن خدای دل فتح درکڑا کله چې ویل منافق خلقهم آئے کسانو چې پزنونو کې شکو منافق آئے کوئی چې زړه کې کافری یقینا وخلی امنا منا کی چې زمو منه مرضی وتاي کوئی چې شکیره چې پریا پوهګم نن چې دې رښتاوي او کدی رښتاوي کم په حق دي دې په نه پوي یو څنګه مرګره دام من وجہ منافق دے معلوم سے شریف مدینہ کی دو قسم خلق یادار سے منافقون پا مدینہ کی اول الذین فی قلوبهم مرض والا پا مکہ کیوں کا مکہ کے شکیان خلق مخیم ویلو اوی چ مومنان تو قتل چدا لگ دیو کافران دی ویلے دو ککڑی دی دے مومنان لگ دین دی مرد دی پر اخبت دین مانی مست دی یو موت خلق دی زان تباہ کئی جواب دا چاچ پا اللہ زان اسفارون یقیناً اللہ بے مدد کئی میں توکل اللہ جواب دے پٹ دے فو حسبو اللہ والا پورے ذکر چ اللہ زور اور حکمتوں والا لے گا وَلَوْ تَرَىٰ إِذْ يَتَوَفَّى الَّذِينَ كَفَرُوا الْمَلَائِكَةُ دا بری تخفیف دے حالت زن کدن اور قیامت ذکر کی اور تخفیف اخروی اور دنیاوی
کسوینا وقت لرائے چی صاب آخری دا کافرانونا ملائک بطن سائل کوئی دلی دا وقت کنا جزائے پر دی لرائے تا امرن فزین امرن عجیبن ناشنا کار بوینی گبراہٹ والا خبر بوینی ولی وہی با دا ملائک مخونہ دری و شاگانی دری پری بیرائے کی زن کدن کی پیرائے کی یا عذاب برزخی دے مخی من ویلو سورہ نسان دا سرا روان لے اشارات عذاب برزخی تا اور توئی سکھے عذاب دور سے ان کی خواہ عذاب دغلی چی وہی ہے یا وہ برزخ کے عذاب دے یا وہ قیامت کی عورتوں اس سزو کو عذاب الحریق دا عذاب پس سبب دے اور سبب داغے سے ساسو لاسونو لے گلے اور پر یہ سبب چنے اللہ ظلم والا پبندگانو جو سبب ہے مکہ عمران کی تیرشو لیس بظلام سمنا عادل سلام نرینو عادل لے گا نداستی شتاس لدرکن نداز عدل تقاضا اللہ کی کفار تا عذاب ورکی ندا عدل دے ظلم اتنے ویلی کی کداد آل فرعون والذین من قبلهم مبتدا حضرت دے شدابهم کداد آل فرعون ادا و تخفیف دنیا تے شاد ددی حال پچاند حال دے فرعونیانو دے اودائے کسانو چرائی نمکیوں دا مکہ ذکر یاد دے کہ استیصالی عذاب چلے دے فرعون نرست نیر آگلے استیصالی دا بیخ کنا عذاب خوا دا فرعون نمک کے برات دل فرعون مانے راگلے دی طول انکار کرو دا اللہ دا ایتونو وسنی واللہ دی پا سبب دا گناہوں دائیں دا کفر نہ رست نور گناہوں پیدا شل کفر بلایات چکئی نور سرا دیا شرکم پیدا کی نور کفریاتم پیدا کی ذکر ذنوب خواہ یقیناً اللہ قوت والا سخت زاور کن کے ذالک بین اللہ لم یکن مغیرا نعمتا ننعم علی قوم دازا پسو جولانی وال پدے وجہ چا اللہ نے بدل ان کے نعمت برا چکڑی پہ قوم مانے ترائے چری بدل کی اغحال چدری پہ نفسنوے ذالک اشارہ غما حل بهم من العذاب تقدی چکم عذابون راغلو دا غیر پار سبب خی دا پدے سبب بانو چا اللہ تعالی نعمت نہ بدلے چکڑی پہ قوم مانی نعمت نہ مرادے کسرے نعمت دا امن اللہ قوم لامن ورکرے عذاب نہ ورکری پر دنیا دا امن تے نہ خدای نالی حتی یغیروا ما بانفسہم مانے بے کفرم ترائے چری بدل کیا غحال جدری پا نفسونو دے پا سبب دا کفر دنیم یغیروا دیت اسناد مجازی ہوئی بندق پل حال پخپل نشی بدلو لے بلکہ مراد دارے چرے کفر کئی شرک کئی بدت کئی نو امن تے نلار شی کنا نو بس پزانے روانہ کرا کنا سوئی پلان کی پزان روانہ کرا خدای پر روانہ کری خدا دا عمل دو جی دیوانے دا نعمت آدھا امن حالتو دا امن حالت پدیبانے دی پخپر پزان روان کرو کدال آل فرعون والذین من قبلهم بیاد مثال پیش کی دیکھ تکرار نہیں لکھی بلکہ لیکن فرق دے اولنے تشبیہ پا کفر بلایات فاخذ بالذنوب کے وہاں ادا دے پا تبدیل نعمت کی حال ددی پری تبدیل نعمت کے پشان لحال فرعونیانو دے خدای کسانوں چرائی نمکی ہوں دیدہ لایتنا دو جن کرو ہلاک للمون دی پا سبب دو گناہوں دائی غرق للمون فرعونیان ادا سودو ظالمان
دیتے لاغ نعمت دامن بدل کر درے موجودہ خلق و حالم دئی پشانتے رہے دی کافرانم مکہ کے خپامن مانے جون تیراؤ کرے کہ رسول اللہ علیہ وسلم راوے دی پاو مانے کفروں کو مقابلہ اکڑن زان بانے حال بدل ککن امن پخوف تر بدل شے ان شر الدواب عند اللہ الذین کفروا دائے مکی سر متعلق دا کافران خدا ولی ہلاک کرل دومرا سو کی غر کرل سو کی تباہ کرل ذکا کہ بدترین دا زناور دا خدا پنیزبانی کافرانی دا سے کافر فهم لا یمنون چی منین بالکل پر مرگ پوری کافرین دا بدترین دے دل اللہ ذکا بدتر عذاب اور کئی دا سنگ کافری دا کسانی چی دا لوس کرے دا دی سران دی اماتی دی لوزن اخفل پارگل اور دی زان نساتیت تقونا دا دے لوزینا زان دا دے لوزینا نہ بچ گئی مخیل شر الدواب کیوں دا دے دائے پمابین کی باز فرق کئی او ان شر الدواب دا مشرکین مکہ دامیانو کافرانو پبارکیو اسم البکم الذین لا یعقلون ذکریں دا دوین ولن شر الدواب چرے دا کافرانو کتابیانو پبارکی یہودیان کافر عیسائیان کافر بدترین زناور دی دا اصل ذکر شل الذین آہدت منہم سمین خذون آہدہم فی کل مرہ دی یہودیانو سر بار بار لوز شو اور بیا بے ماتا ہو ولوز بہو کن بیا بے مات کسا دا بدترین دی فَإِمَّا تَسْقَفَنَّهُمْ فِي الْحَرْبِ فَشَرِّدْ بِهِمْ مَنْ خَلْفَهُمْ دا قانون اول دے پار دا امیر مخاطب تے امیری مومن امیر دا مومنانو اول نبی ہوتا سوچ امیری جہادی اول قانون دارے کہ جنگ کے خود تشدد پکا ہے قتال میں کفاروں کے تشدد فی القتال چاہے تو تشریف ہوئی گیا پس کتوم میں دی کافر لڑا پر جنگ کے یا پر میدان جنگ کے پس او رواں دنی پو جبان شاتنی خلق دیر پارائش دی یاد ساتھی شر تشریح دسل کے غلول ہوتا تصنف کول ہوتا فرق دین من خلفون یا رستنی سکونے رستنے ڈرے دا کافرانو مخکنوں کافرانو سر دا سے سخت جنگوں کا کہ دا رستنوں سکونم تصنف چی ٹول تختی یا دوسا دی یا من خلفون نمراد داغی اولاد دی فدی سر اول روا دیر دا سے سزاور کا دا سے قتل کا سخت جنگوں کے سرستنوں بچیاں یاد ساتھی خواہ کہ بیا چلتے رہے مومنان مقابلے نہ روزی امیر المومنین لگ دیر تشدد پکار میں قتال میں کفار ہوتے دیر سختی وَإِمَّا تَخَافَنَّ مِن قَوْمٍ خِيَانَةً اس لیے مشکلات پیدا اسی تھوڑی تو پڑے گی تب تشریف کہے سخت جنگ بکے یو طرف تب بچائیں بلپا ہندوستان نوام لکی ابھی سر آ دو چی جنگ من